صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ آج اشک میرے نعت سنائیں تو عجب کیا، آج اشک میرے نعت سنائیں تو عجب کیا، آج اشک میرے نعت سنائیں تو عجب کیا، سن کر وہ مجھے پاس بلائیں تو عجب کیا، سن کر وہ مجھے پاس بلائیں تو عجب کیا، ان پر تو گنہگار کا سب حال کھلا ہے، ان پر تو گنہگار کا سب حال کھلا ہے، اس پر بھی وہ دامن میں چھپائیں تو عجب کیا، اس پر بھی وہ دامن میں چھپائیں تو عجب کیا، منہ ڈھانپ کے رکھنا کہ گنہگار بہت ہوں، منہ ڈھانپ کے رکھنا کہ گنہگار بہت ہوں، میت کو میری دیکھنے آئے تو عجب کیا، میت کو میری دیکھنے آئے تو عجب کیا، منہ ڈھانپ کے رکھنا کہ گنہگار بہت ہوں، منہ ڈھانپ کے رکھنا کہ گنہگار بہت ہوں، میت کو میری دیکھنے آئے تو عجب کیا، کو میری دیکھنے آئے تو عجب کیا، میت کو میری دیکھنے آئے تو عجب کیا، نازاد سفر ہے نہ کوئی کام بھلے ہیں، نازاد سفر ہے نہ کوئی کام بھلے ہیں، پھر بھی ہمیں سرکار بلائیں تو عجب کیا، پھر بھی ہمیں سرکار بلائیں تو عجب کیا، حاصل جنہیں آقا کی
غلامی کا شرف ہے حاصل جنہیں آقا کی غلامی کا شرف ہے ہو کر سے وہ مردوں کو جلائیں تو عجب کیا ٹھوکر سے وہ مردوں کو جلائیں تو عجب کیا وہ حسن دو عالم ہے ادیب ان کے قدم سے وہ حسن دو عالم ہے ادیب ان کے قدم سے صحرا میں اگر پھول کھلائیں تو عجب کیا صحرا میں اگر پھول کھلائیں تو عجب کیا منہ ڈھانپ کے رکھنا کہ گنہگار بہت ہوں منہ ڈھانپ کے رکھنا کہ گنہگار بہت ہوں میت کو میری دیکھنے آئے تو عجب کیا میت کو میری دیکھنے آئے تو عجب کیا منہ ڈھانپ کے رکھنا کہ گنہگار بہت ہوں منہ ڈھانپ کے رکھنا کہ گنہگار بہت ہوں میت کو میری دیکھنے آئے تو عجب کیا میت ان پر تو گنہگار کا سب حال کھلا ہے ان پر تو گنہگار کا سب حال کھلا ہے اس پر بھی وہ دامن میں چھپائیں تو عجب کیا اس پر بھی وہ دامن میں چھپائیں تو عجب کیا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی اللہم صلی علی اللہم صلی علی الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا اشد حبا للہ
صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں آقا نامدار، باعث کون و مکان، صاحب لولاک، حامی بے کساں سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، حضور سے جب بندے کا تعلق ہو جاتا ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سے جب بندے کا تعلق ہو جاتا ہے، بندے کو محمدی نسبت حاصل ہو جاتی ہے۔ جب انسان محمدی ہو جاتا ہے، انسان بندہ محمدی جب بنتا ہے تو اس کے صلے میں اللہ کیا دیتا ہے؟ اللہ کہتا ہے والذین آمنوا اشد حبا للہ۔ ایمان والا کون؟ محمدی۔ مسلم کون؟ محمدی، جو محمد الرسول اللہ سے اپنے آپ کو، خود کو حضور کے قدموں تک پہنچا دیتا ہے، حضور کے نالین تک جس کی رسائی ہو جاتی ہے، حضور کے مبارک قدموں تک جو خود کو پہنچا دیتا ہے، تو اللہ تعالیٰ اس کے صلے میں کیا دیتا ہے؟ اپنی محبت دے دیتا ہے۔ محمدی کو حضور کی ذات پر قربان ہونے کے صلے میں کیا ملتا ہے؟ اللہ کی محبت۔ اللہ کہتا ہے والذین آمنوا اشد حبا للہ۔ ایمان والے کون؟ اللہ کو بہت زیادہ چاہتے ہیں۔ ایمان والے کون؟ جو محمد الرسول اللہ والے ہیں، جو محمد والے ہیں، اللہ ان کو اپنی محبت دے دیتا ہے۔ خود اللہ کہتا ہے والذین آمنوا اشد حبا للہ۔ ایمان والا اللہ کو بہت زیادہ چاہتا ہے، چاہتا نہیں، اللہ کو چاہتا نہیں، بہت زیادہ چاہتا ہے۔ ایک ہے چاہنا، ایک ہے بہت زیادہ چاہنا۔ اور یہ کون کہتا ہے؟ اللہ کہتا ہے۔ یہی تو جان کی بات ہے، قربان ہو جانے کی بات ہے، اپنی قسمت پر ناز کرنے کا مقام ہے کہ اللہ کہتا ہے محی الدین مجھے چاہتا ہے، اس میں شک ہی نہیں، شک لانا ہی نہیں۔ شک آتا ہے تو سمجھنا یہ شیطانی وسوسہ ہے۔ اللہ کو چاہتا ہے۔ کون کہتا ہے؟ اللہ کہتا ہے۔ اللہ کا کہنا ہی بڑی بات ہے۔ میں 1000 بار کہوں میں اللہ کو چاہتا ہوں، اللہ کے پھینک بات کو، وہ بات کچرے میں ڈالنے کی ہے۔ اللہ ایک بار کہہ دے مجھے یہ سید چاہتا ہے، ہو گیا بیڑا پار۔ والذین آمنوا میں سید ہے یا نہیں ہے؟ والذین آمنوا میں فیض ہے یا نہیں ہے؟ والذین آمنوا میں ہم غلامان مصطفیٰ ہیں یا نہیں؟ اللہ سند دے رہا ہے یہ مجھے چاہنے والے ہیں۔ یہ چاہت کی سرٹیفکیٹ کس وجہ سے ملی؟ سرکار سے ہمارا تعلق ہے۔ کس سے تعلق ہے؟ حضور سے۔ حضرت بایزید بسطامی علیہ الرحمت و رضوان کا وصال ہو گیا۔ یہ بہت بڑے بزرگ، بہت بڑے بزرگ، اتنے بڑے بزرگ، اتنے بڑے بزرگ۔ آپ فرماتے ہیں اللہ نے مجھے وہ مقام دیا ہے، حضرت بایزید فرماتے ہیں اللہ نے مجھے وہ مقام دیا ہے، میں اس مقام پہ ہوں کہ ساری کائنات میں اپنی انگلیوں میں دیکھتا ہوں، انگلیوں کے درمیان ساری کائنات میں صرف زمین نہیں، ہر بنی ہوئی چیز، اجدا ہزار عالم کو میں اپنی انگلیوں میں دیکھتا ہوں۔ کون فرماتے ہیں؟ بایزید بسطامی۔ یہ بہت بڑے بزرگ ہمارے پیروں میں آتے ہیں۔ آپ سے لوگوں نے پوچھا کہ حضور عارف باللہ کون ہے؟ اب تو ہر ایک عارف باللہ ہے نا، اب عارف باللہ کی سرٹیفکیٹ بانٹتی ہے، سب عارف باللہ۔ سرکار فرماتے ہیں عارف باللہ، آپ سے پوچھتے ہیں عارف باللہ کون؟
تو آپ بولتے ہیں جو آتش محبت میں جلتا رہے، جو اللہ کی محبت میں ہر آن جلتا رہے، جس کی آنکھوں سے آنسو بہتے رہیں، جو اللہ کی یاد میں مگن رہے، جو عشق خداوندی میں خود کو جلاتا رہے، جلتا رہے، وہی ہے عارف باللہ۔ کون فرماتے ہیں؟ حضرت باجی بستامی، اور فرماتے ہیں کہ میرے انگلیوں میں ہے کائنات۔ آپ کا جب اس مقام کے بزرگ، جب آپ کا وصال ہو گیا تو آپ کے ایک مرید نے آپ کو خواب میں دیکھا، پوچھا سرکار یہ منکر نکیر یہ نکیر ہیں، دو فرشتے ہیں نا، وہ خبر میں آئیں گے۔ حضرت باجی بستامی میں کہ ہی نہیں، ہم تمام کے خبروں میں آئیں گے، وہ چھوڑنے والے نہیں، آنے والے ہیں۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی، یہ آ کے ہم سے پوچھیں گے، آ کے نماز پڑھا کیا، روزہ رکھا کیا، زکوٰۃ دیا کیا، حج کیا کیا، تلاوت قرآن، یہ سب نے پوچھیں گا کیا؟ رب کو جانتا؟ مر ربو کا، تیرا رب کون؟ رب کون؟ اس کے بعد 3 سوال ہوں گے، 3 سوال، تیرا رب کون، من ربو کا، من نبیو کا، ما دینو کا۔ ادھر دین، ادھر رب، رب ادھر دین، بیچ میں کون؟ نبی۔ دین ملے گا بھی تو نبی سے، رب ملے گا بھی تو نبی سے، بیچ میں برزخ کبریٰ۔ پہلا سوال مر ربو کا، مر ربو کا، اللہ ہی نبا حضور آئے اللہ سے ملانے کے لیے، حضور آئے اللہ سے ملانے کے لیے، دین کو پیش کرنے کے لیے، اللہ کی توحید پیش کرنے کے لیے۔ محی الدین حافظ صاحب قبلہ سے ملا فقہ پڑھنے کے لیے، تفسیر پڑھنے کے لیے، منطق پڑھنے کے لیے، اور کیا بیٹا؟ حدیث پڑھنے کے لیے۔ وہ آئے، پڑھا دیے۔ اب ممتحن جو آئے گا سوال کیا کرے گا؟ تفسیر، اصول تفسیر کے تعلق سے پوچھے گا، فقہی مسائل پر بحث ہوگی، منطق کے تعلق سے بات ہوگی، یہ سب سوالات کر کے بولتا ابھی تو پاس نہیں ہوا۔ تفسیر کے پورے جوابات دے دیا، تفسیر کیا سمجھا دیا، فقہ کیا سمجھا دیا، منطق کیا سمجھا دیا، حدیث کیا سمجھا دیا، سوال پر جواب دے دیا، اصول حدیث کیا وہ بول دیا، یہ سب بولنے کے بعد بولا ابھی پاس نہیں ہوا۔ تیرا استاد کون؟ استاد کون پوچھنے کی کیا ضرورت؟ استاد کون؟ استاد پڑھایا، یہ جواب دے دیا۔ استاد بغیر استاد کے یہ پاس ہونا ہو جاتا ہے نا، مگر وہ استاد ایسا استاد ہے اس کے بغیر پاس نہیں ہو سکتا۔ سب مر ربو کا، اللہ ربی، ختم قصہ۔ اللہ رب بولے تو دین اسلام، اسلام کیا ہے؟ میرا دین۔ پھر بولتا من نبیو کا، تیرا نبی کون؟ ہو جائے گا نا، بولے گا محمد عربی میرے نبی، پھر بھی پاس نہیں۔ اس کے بعد حضور کو بتائے گا، حضور کو بتائے گا ما کنت تقول فی حق حاضر رجل، ان کے تعلق سے تو دنیا میں کیا کہتا تھا؟ اللہ میرا رب ہے، دین میرا اسلام ہے، محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی ہیں، نہیں چلتا۔ کیا کہتا تھا؟ دن رات ان کے تعلق سے کیا کہا کرتا تھا؟ محمد نبی، صرف نبی بولے گا تو کام نہیں چلے گا، کیا کہا کرتا تھا؟ نبی بول کے خاموش نہیں، ہر وقت نور نور کہتا تھا، ہر وقت بے مثل کہتا تھا، ہر وقت اللہ کا محبوب محبوب کہتا تھا، ہر وقت ان کی بارگاہ میں درود و سلام کے نذرانے پیش کرتا تھا۔ ما کنت تقول فی حق حاضر رجل، ان کے تعلق سے کیا خیالات تھے تیرے؟
ہاں تو حضرت بایزید بستامی، سمجھ میں آ رہا ہے؟ بایزید بستامی کے وصال کے بعد آپ کا مرید پوچھتا سرکار یہ منکر نکیر سب کے پاس آتے ہیں نا، سب کے پاس آتے ہیں، سب کے پاس آتے ہیں، جن کو پاس ہوتا ہے کسی کا ان کے پاس الگ آتے ہیں، وہ سب کے پاس ہوتے ہیں، مگر ان کو جن کا پاس ہوتا ہے، ان کو جن کا پاس ہوتا ہے ان کے پاس جب آتے ہیں تو ان کا رنگ بدل جاتا ہے۔ نہیں سمجھ میں آیا؟ ہاں رنگ بدل جاتا ہے۔ تو حضرت بایزید بستامی سے مرید پوچھتا ہے سرکار آپ کے ساتھ کیا سلوک کیا انہوں نے؟ تو سرکار میرے پاس بھی آئے، آ کے پوچھے السلام علیکم مر ربک، میں نے کہا ٹھہرو، میں اگر کہہ دوں اللہ میرا رب ہے تو اس سے کیا ہونے کا ہے، اس سے کیا فائدہ مجھے ملے گا، تم سوال کر کے بھی بیکار، میں اگر جواب دوں اللہ میرا رب تو بھی اس سے کیا فائدہ؟ ذرا غور سے سنیں، بایزید بستامی فرماتے ہیں اگر میں اللہ میرا رب ہے کہہ دوں تو مجھے اس سے کیا فائدہ ملے گا، اور تم کو سوال کرنے کا بھی فائدہ نہیں ملے گا، مجھے جواب دینے کا بھی فائدہ نہیں۔ دیکھیں اللہ والے کیسے مرتے ہیں، ہمارا مرنا کیسا ہے، ان کا مرنا کیسا ہے، دم دبا کے جانا، وہاں خبر میں بھی شان، خبر میں بھی سوال کرنے والوں سے سوال کرتے ہیں۔ ہاں ہم کو دوسروں کی طرح سمجھے، ساری زندگی جل کے جو آئے ان سے بھی ایسا ہی سوال، ایل کے جی یو کے جی فرسٹ اسٹینڈرڈ کا سوال سب کے لیے کیا؟ ہم کہاں کے ہیں؟ ہم ہر آن جن کے شہود میں تھے، جن کی یاد میں تھے، جن کے لیے ہم نے زندگی ختم کر دی، اور آ کے ہم سے یہ سوال پوچھتے ہو؟ تو کہتے ہیں میں اگر جواب دے دوں تو کیا فائدہ، تم سوال کر کے بھی فائدہ نہیں، میں جواب دے کے، فرشتے پوچھتے پھر کیا کرنا؟ بولتے بولوں، بایزید فرماتے اللہ کے پاس جاؤ، اللہ کے پاس جاؤ جی، جا کے اس سے پوچھو یہ گڑھے میں جو پڑا ہوا ہے نا یہ کون، پوچھو کیا یہ تیرا بندہ ہے؟ اگر وہ کہہ دے تو میرا بیڑا پار ہے، میں لاکھ بار اللہ کو رب کہوں، وہ کہے بایزید میرا بندہ نہیں تو بیکار ہے میرا کہنا، وہ اگر کہہ دے کہ یہ بایزید میرا بندہ ہے تو میرا بیڑا پار، تمہارا آنا بھی تو یہ واقعہ کیوں سمجھا رہا ہوں میں کہ یہ والذین آمنوا اشد حبا للہ ہم نہیں کہہ رہے ہیں، اللہ کہہ رہا ہے، اللہ کہہ رہا ہے، یہ نسبت ہے مصطفیٰ کی، یہ مصطفیٰ کے تعلق کا صدقہ ہے، حضور کی نسبت کی وجہ سے اللہ کی یہ دین ہے کہ نقد دم خدا کی محبت مل جاتی ہے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ، تو اس نسبت کی قدر کرو، نسبت مصطفیٰ کی قدر کرو، یہ بہت بڑی دولت ہے، ایمان ہے تو یہی، اسلام یہی، ایمان یہی، مذہب یہی، دین یہی، رسول اللہ سے نسبت، رسول مل گئے تو سب مل گیا، ارے دین کیا اسلام کیا، یہ اللہ مل گیا، رسول دکھ گئے تو اللہ دکھ گیا، رسول مل گئے تو اللہ مل گیا، رسول کا ہاتھ میں آ گیا تو اللہ کا ہاتھ آ گیا، جس کا ہاتھ نہیں ہے اللہ کو ہاتھ ہے، مگر کیا شان ہے میرے نبی کی، کہتا ہے دیکھو صحابہ تمہارے ہاتھ پر نبی کا ہاتھ ہے نا، ید اللہ فوق ایدیہم، ان کے ہاتھوں پر اللہ کا ہاتھ ہے، کیا شان بیان کر رہا ہے میرا مولا، تو ان کی نسبت ہے تو بیڑا پار، کیا چیز ہے نسبت، کوئی پوچھے میرے دل سے، نسبتیوں سے پوچھے کہ نسبت کیا ہے، جس کی نسبت ہی ہوئی نہیں وہ بیکار کی پوٹی ہے، کوئی پوچھنے والا نہیں اسے، کیا سید صاحب، ہاں سید صاحب سے نسبت ہو گئی تو اس کی مستی کا عالم کیا رہتا، کیا مستی کا عالم رہتا، فیض
جب تک تیری نسبت نہیں ہوئی تھی وہ کوئی پوچھتا نہیں تھا، ہاں جب تیری نسبت ہو گئی، تجھ سے نسبت ہو گئی، آہا آہا ہا آہا۔ اللہم صلی علی، درود شریف پڑھیے۔ تم نے خرید کر مجھے انمول کر دیا، مال والے اس سے پہلے کا، ارے واہ، جب تک بکا نہ تھا تو کوئی پوچھتا نہ تھا، جزاک اللہ، جب تک بکا نہ تھا تو کوئی پوچھتا نہ تھا، یا رسول اللہ تم نے خرید کر مجھے انمول کر دیا، آپ کی غلامی ملنے کے بعد اب میری قیمت کون لگا سکتا ہے، کون لگا سکتا ہے؟ اللہم صلی علی سیدنا محمد، تم نے جب تک بکا نہ تھا تو کوئی پوچھتا نہ تھا، تم نے خرید کر مجھے انمول کر دیا۔ تو بندگان خدا، والذین آمنوا اشد حبا للہ، ایمان والوں کو محبت کی سند کون دیتا ہے؟ اللہ رب العزت۔ اللہ رب العزت، ایمان ہے تو اس کے پاس محبت ہے، ایمان ہے نا، وہ ایمانی محبت، محبت خداوندی، خود محبت رسول ہی کو ایمان کہتے ہیں۔ ہر ایک کے اندر یہ چنگاری لگی ہوئی ہے، کسی میں بڑھ کے، کسی میں کم، کسی میں کچھ، کسی میں کچھ، کسی میں کچھ، کسی میں کچھ، مگر محبت ہے، محبت رکھنے والے ہی کو مومن کہتے ہیں۔ ہاں، اب ایمان کی نشانی کیا؟ محبت، محبت جس کے دل میں آ جاتی ہے، 10-15 منٹ وہ اس کا حال بدل جاتا ہے۔ اللہ تعالیٰ نے یہ نہیں کہا کہ مومن مجھے چاہتا ہے، مومن مجھے نہیں کہا، بلکہ کیا کہا؟ مومن مجھے زیادہ چاہتا ہے۔ اب وہ زیادہ کتنا وہ نہیں معلوم، وہ مومن جانتا ہے، اللہ جانتا ہے۔ اللہ جسے زیادہ کہے وہ کتنا ہوگا؟ والذین آمنوا اشد حبا للہ۔ تو محبت، ایمان کا تقاضا محبت، محبت کا تقاضا کیا ہے؟ جس کے دل میں محبت پیدا ہو جاتی ہے وہ خاموش نہیں بیٹھ سکتا۔ گرمی آ گئی تو کیا کرتا؟ خاموش بیٹھا رہتا ہے کیا؟ وہ میت ہی بیٹھے رہیں گی، سو جو میت ہے وہ حرکت کریں گی۔ گرمی آتے ہی ہوا ٹھنڈی چلی، ہوا آتے ہی اس کا انداز بدلے گا، اس کے ایکشنز بدلیں گے، اس کی حرکتیں بدلیں گی۔ منجمد ایسا ہی پڑا ہے وہ پتھر، وہ کل ہوا آئی اندر تمہارے، تم کو ہوا ٹچ کی، تمہارے ایکشنز بدل جائیں گے، حرکات بدل جائیں گے۔ گرمی آئی، یہ کیا ہس کیا؟ گرمی۔ اللہ کی محبت آ جائے گی، یہ کیا ہے؟ گرمی اندر ٹچ کی تو تمہاری زبان کو حرکت دے رہا ہے، آنکھیں کھول دے رہا ہے، آنکھیں پھاڑ پھاڑ کے دیکھ رہا ہے، کیا ہو گیا؟ گرمی بھائی، کیا گرمی حضرت، ہر سال یہ بمڑی جب دیو کیا گرمی معلوم، بابا اب تک ایسی گرمی نہیں۔ پھر دوسرا سال بولتا اب تک ایسی گرمی نہیں، تیسرے سال بھی بولتا اب تک ایسی گرمی نہیں۔ یہ اب تک ہر سال میں چلتا ہے۔ بارش ہوئی تو ایسی بارش تھی، 70 سال کے بعد ایسی بارش ہوئی، 70 سال حضرت مدراس ڈوب گیا، بابا پھر رکتے ہی بارش نہیں نا، بارش نہیں نا۔ خیر، گرمی ہوئی تو سردی ہوئی، اللہ کی محبت آ گئی تو کیا بولا اب؟ سبحان اللہ۔
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. کیا ہے کیا ہے یہ؟ آگ لگ رہی ہے، جہاں لگنا وہاں لگ رہی ہے بات. سبحان اللہ سبحان اللہ. ہاں ہاں. جس کا دل مردہ ہے. بہت سی محفلیں جا کے دیکھو، ایسا معلوم ہوتا پتھروں کے مجسمے بیٹھے ہیں، بولنے والا بھی حرکت نہیں کرتا. کوئی کتاب پڑھ رہا ہے، کوئی کتاب پڑھ عرض کر رہا تھا سامعین کرام، کیا دیکھ کے پڑھتا ہے، کیا پڑھتا ہے. سامنے والا بھی نہ ادھر ہے نہ ادھر ہے. یہ پیروں کا صدقہ ہے. ہاں ہاں ہاں. یہ کیا ہے؟ پیروں کی لگائی ہوئی آگ ہے. پیروں سے کیا ملتا؟ یہی لینا ہے پیر سے. اللہ بولتے ہی کیفیت بدلنا. اللہ کا نام کس کا نام ہے؟ وہ محبوب کا نام. مومن کون؟ محب. اللہ کون؟ محبوب. مومن کون؟ پیار کرنے والا. اللہ کو اللہ اللہ کون؟ اللہ پیارا. کون؟ اللہ محبوب. وہ بھی کون؟ حقیقی محبوب، ریل محبوب. یہ محبوب نہیں، یہ پانی محبوب نہیں، باقی محبوب. تو اللہ کی محبت آتے ہی کیا ہوگا؟ اللہ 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 اللہ. من احب شیئن اکثر ذکرہ. جسے کسی شے سے محبت ہوگی، شے چیز، پرل تمل میں کیا کہتے ہیں؟ پرل سے محبت، شے کا اثر کرنے، شے سے محبت ہوگی تو اکثر اس شے کا ذکر کرے گا. جسے خالق اشیاء سے محبت ہو جائے، اشیاء کو موجود کرنے والی ذات سے جس کا دل لگ جائے، وہ کیسے ذکر کے بغیر رہے گا؟ تو ایمان آتے ہی محبت آتی، محبت آتے ہی اللہ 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 من احب، اس کا ذکر کرتا رہے گا. بات بات میں اس کی زبان سے اللہ نکلے گا. باتیں کرتے کرتے سبحان اللہ کہے گا. اللہ اللہ سمجھو لگ گئی ہے اس کی تار، لگی ہوئی ہے. مال سے محبت تو مال ہی کی بات کرے گا. معلوم کیا سید صاحب، وہاں زمین خریدا میں 5 لاکھ میں لیا، آج 50 لاکھ کی ہو گئی. ارے میرا محبوب آ گیا. اللہ سلامت رکھے، اللہ آباد رکھے. اللہ یہ بہت بڑا آدمی ہے، دیکھنے میں اتنا ہے مگر کھویا ہوا ہے، مست رہتا ہے، ہم جانتے ہیں اس کو. تو کیا کہہ رہا تھا میں؟ کب آئیے؟ اچھا کیا کہہ رہا تھا میں؟ کیا بول رہا؟ زمین سے محبت. زمین زمین معلوم کیا کوڑتور میں لیا وہ معلوم 50 لاکھ 55,000 ادھے دان کو. اللہ کی محبت تو اللہ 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 اللہ. مولا کہتے ہیں الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم. اس کے محبوب بندے کون؟ والذین آمنوا اشد حبا للہ. جسے محبت کی آگ لگ جاتی ہے اسے چین نہیں. مزہ آتا تو محبوب کی یاد ہی میں، محبوب کا نام لیتے ہی مزہ آتا.
محبوب کی بات نہیں وہاں سے اٹھ جاتا ہو، جہاں محبوب کی بات وہاں پہنچ جائے گا۔ آہا آہا آہا، مجھے ان کی یاد ہے رات دن، مجھے اب انہی کا خیال ہے، مجھے ان کی، ابا کہتے ہیں مجھے ان کی یاد ہے رات دن کا خیال ہے۔ اچھا خیر، تو کیا کہہ رہا تھا میں؟ جلدی دیکھنا، سوال ہے الحمدللہ۔ تو محبت ایمان ہے تو محبت ہے، محبت ہے تو اس میں تبدیلی آئے گی، بغیر ذکر محبوب کے چین نہیں پائے گا۔ اور مولا فرماتے ہیں الا بذکر اللہ تطمئن القلوب، قربان ہو جائیں، ہمارے دلوں کی تعریف کرتے ہیں، ہمارے کیفیت کو بتا رہے ہیں، ہمارے پیار کو بتا رہے ہیں۔ ہائے ہائے کیسے قدردان مولا ہیں، ما قدر اللہ حق قدری، ہائے ہائے ہائے۔ عاشق جب ہو جاتا ہے تو عاشق کو ایک ہی بات سے چین ملتا، اسے محبوب کی بات سننا۔ الا بذکر اللہ، تو محبت آ گئی تو کیا ہوگا؟ کہاں تک بات چلی تھی؟ محبت ہی پہ بات چل رہی ہے، محبت ہی بات، جان، بڑی جان کی چیز ہے محبت، نہیں تو چھوٹا عمل بھی مشکل، محبت آ گئی تو پہاڑ کا اتنا عمل بھی آسان۔ صبح سے شام تک جا کے کام کرو، چی چی چی، کبوتر، ہاں ہاں بچہ پکارتا ہے، تو کیا شام جا کے آدھا گھنٹہ کھڑنا بولے تو مشکل، آدھا گھنٹہ۔ اب برکت جا کے کھڑا ہے، بیپار کرتا ہے، 100 کی نوٹ، 500 کی نوٹ، 1000 کی نوٹ، 100 کی نوٹ، 500 کی نوٹ، 1000۔ اب آدھا گھنٹے، 1 گھنٹہ کھڑا ہے، 2 گھنٹے کھڑا ہے، صبح سے شام ہو گئی، پیسے کی محبت میں گم ہو گیا، وہ پیسہ مل رہا ہے نا، اب اسے وقت کا احساس ہے۔ آدھا گھنٹہ کھڑو بولے تو نہیں کھڑنے والا برکت، انہا ساپٹ پوڑا، ارے ارما ساپڑ ساپٹ کلا پڑھنا ورد، محبت جو ہے کتنا آسان کر دی۔ عمل کو آسان کرنا تو محبت کرو اللہ سے، محبت کے بغیر بڑا مشکل ہے، محبت ہو گئی تو بڑے سے بڑا عمل بھی آسان ہے۔ یہ کیسا حضور غوث پاک ساری رات کھڑ جاتے تھے، یہ چاہنے والوں سے پوچھ رہے، پاگل پیتے کر، محبت کر کے دیکھ، کر کے دیکھ، تجھے محبت کی میم معلوم نہیں، وہ بھی غوث پاک کی محبت پر اعتراض کرتا ہے۔ رات بھر کیسا کھڑ گئے، امام ابو حنیفہ 40 سال کیسا وضو، ارے تجھے اس کی ہوا لگی نہیں، پوٹی سے محبت ہو گئی تو تیرا حال کیا ہوتا؟ لڑکی کی محبت، گھر سے باہر نکلنا تو مشکل۔ اب ایک نوجوان میرے ساتھ رہتا، گھر میں رہتا تھا، اب جب دیکھو پولیس اسٹیشن کے پاس پھرتا ہے، جہاں خروٹ کی پہلی کی گلی با پتہ کہاں گندی اسکوٹر کائی کو جاتا ہے رے، بے ضروری کائی کو پھرتا ہے، نہیں دل لگ گیا ہے کسی سے، ابھی دیکھا نہیں، اس کی محبت کا یہ عالم ہے۔ نہ دیکھے ہوئے جو ہیں دیوانے ان کے، نہ دیکھے ہوئے جو ہیں دیوانے ان کے، اگر دیکھ لیں گے تو کیا کیا کریں گے، نہ دیکھ، میرے ابا کہتے ہیں نہ دیکھے ہوئے جو ہیں دیوانے ان کے، اگر دیکھ لیں گے تو کیا کیا کریں گے۔ محمد کے جلوے ہیں سارے خدا، اور محمد کے
یہی دیکھتے ہیں دکھایا کریں گے. نہ دیکھے ہوئے بولتے ہیں پھر دیکھتے ہیں، دیکھتے ہوئے نہیں دیکھ رہے ہیں، پھر نہیں دیکھتے ہوئے دیکھ رہے ہیں. جمع ازداد کے سوا غوثی، عارفوں میں کہو ہنر کیا ہے. عارفوں کا کام ہی ازداد کو جمع کرنا. تو کیا کہہ رہا تھا میں؟ اللہم صلی علی، کہاں تک ہوئی تھی بات؟ آج کچھ بات خالی ذہن میں. ہاں، دیکھے بغیر محبوب کے چین نہیں آتا. حضرت باعزید فرماتے ہیں ہاں اگر اللہ اللہم صلی علی، اللہ ان بزرگوں کے صدقے میں ہمیں بھی حضرت باعزید فرماتے ہیں اگر اللہ بروز محشر مجھے اپنے دیدار سے محروم کر دے، حضرت باعزید بستانی سمجھتے ہیں نا، بولیں گے اگر محروم کر دے تو میں اتنا گریہ کروں گا، اتنا چیخوں گا، اتنا تڑپوں گا، اتنا گریہ کروں گا کہ اہل جہنم اپنی تکلیف کو بھول جائیں گے. پیروں سے یہ بھیک مانگا کرو. وہ کہتے ہیں حشر میں بھی اگر دیدار نہیں ہوا تو میں ایسا تڑپوں گا، میری تڑپ دیکھ کر جہنم میں جو لوگ ہیں وہ لوگ اپنے غم کو بھول جائیں گے، ایسا تڑپ جاؤں گا میں. سمجھ میں آ رہا ہے؟ ہم کو خواہش بھی پیدا نہیں ہوئی، ہم اور اولیاء کی برابری کرتے ہیں. اللہ اللہ. خیر ختم کر لیتا ہوں. عرض کر رہا تھا والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا اللہ کو بہت زیادہ چاہتا ہے. بہت کتنا بھی بول، بہت کو کھینچ یا زیادہ کو کھینچ، تیری مرضی. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا بارک وسلم. تو پہلی علامت محب کی کیا ہے؟ محبوب کا نام اس کی زبان پر رہے گا. اب فکر کرو، یہ ہے تو شکر کرو، یہ ہے تو فخر مت کرو. یہ دیکھو بات، یہ ہے تو شکر کرو، یہ نہیں تو فکر کرو. یہ ہے تو شکر کرو، یہ نہیں تو فکر کرو. اللہ اللہ زبان پر ہے، اللہ اللہ قلب میں ہے، اللہ کی محبت روح میں سرایت کر گئی ہے تو شکر کرو. یہ زبان کہاں، اسم اللہ کہاں، وہ پاک نام کہاں، یہ گندی زبان کہاں، یہ گندا دل کہاں، اس کی یاد کہاں، یہ ہماری روح کہاں، اس کا پیار کہاں. تو اللہ کا شکر ادا کرو. والذین آمنوا اشد حب، 10 منٹ میں ختم کرو. اشد حبا للہ، ایمان والا اللہ کو بہت زیادہ چاہے گا. پہلی علامت کیا؟ اللہ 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 کہتا رہے گا. اب اللہ اللہ کہنے کے کئی طریقے ہیں. 70 حافظ صاحب بیٹھ کے مشکات پڑھتا ہے. اللہ اللہ نہیں بولتا نا، ارے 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 وہ ایک طریقہ ہے اللہ اللہ بولنے کا. جب دیکھو مدرسے میں بیٹھوں یہ کیا کرتا ہے، ارے اللہ اللہ بول رہا ہے. محی الدین حافظ صاحب کھڑ کے تفسیر پڑھا رہے ہیں، یہ کیا ہے؟ یہ ایک طریقہ اللہ اللہ بولنے کا. یا تو قرآن میں رہے گا، یا تفسیر میں رہے گا، یا مولا کی بات میں رہے گا، یا مولا کی طرف دعوت دیتا رہے گا، یا مولا سے بندوں کو ملاتے رہے گا. مولا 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 چھا جائے گا اس کے اوپر. یہ ہے محبت کی علامت، پہلی علامت. یہ نہیں ہے تو اسے کوشش کر کے بڑھاؤ، کوشش سے لاؤ، کوشش کرو. السعی منی اتمام من اللہ، کوشش کرنا ہمارا کام، کامیاب کرنا ان کا کام، ان کا کام. سمجھ میں آیا نا؟
تو والذین آمنوا اشد حبا للہ. دوسری علامت کیا؟ محب کی نشانی کیا؟ بولوں 5 منٹ ختم کر لیتا ہوں. دوسری نشانی کیا ہے؟ دیکھو باب میں 8 بجے سے تیار تھا, مجھے بلائے نہیں. کب آیا میں 9 بجے. اس کے بعد وہ آج اشک بہائے تو عجب کیا, اس میں مجھے غرق کر دیا. پھر اس کے بعد یہ ہو گیا. اس کے بعد 70 رافی صاحب آ گیا, آ کے مجھے کھینچتا ہے ادھر ادھر. میں کیا کروں میں؟ عرض کیا کہہ رہا تھا؟ محبت والذین آمنوا اشد حبا للہ. آپ لوگ سوچ رہے ہیں کیا اسی پہ بولتا ہے, مجھے اس میں مزہ آتا ہے. میں کیا کروں, میں دوسرا سوچتا ہوں کچھ دوسرا بولوں, کیا لوگ سمجھیں گے. لوگ کیا تبھی سمجھیں گے, میں مزہ لے کے چلے جاتا ہوں. تو عرض کر رہا تھا, ایک ہے محب کا نام لیتے رہنا, محب کا نام لینا, محب کا ذکر زبان پر رہے گا. دوسرا کیا ہوتا معلوم؟ محبت کرے تو محبوب کے رنگ میں رنگے جاتا, محبوب کا رنگ اس پر چھا جاتا, محبوب کا رنگ چھا جاتا. تخلقوا باخلاق اللہ, اللہ کے اخلاق کو اپناؤ. محبت کرنے والا ہاں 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 ہاں. ایک اللہ کے اخلاق کتنے. ایک بات بولتا ہوں, پکڑ کے رکھ لو. اچھی ہے تو لے لو, غلط ہو تو میری اصلاح کر دو. ہاں ہاں ہاں. چاہنے والا محبوب کی اداؤں کو اپناتا, اپناتا نہیں با خود بخود ادائیں اس میں آ جاتی, خود بخود آتی. اس کا کام محبوب کو دیکھتے رہنا. محبوب کا کام رنگ چڑھانا, رنگ چڑھانا اس کا کام. محبت بولتے چیزیں با ہم خیال ہو جانا, ہم خیال. محی الدین کا ایک خیال میرا ایک خیال رہتا تو اب تک میں دوستی ختم ہو جاتی. 30 سال سے ہم جدا نہیں ہوئے اللہ کے فضل سے. کیوں؟ میرا جو خیال اس کا خیال, اس کا جو خیال محی الدین یہاں چاپیں گا, اچھا ایک خیال سے 30 برس سے چل رہا ہے. آج تک ہمارے میں جھگڑا نہیں آیا, انشاءاللہ آئیں گا بھی نہیں. یہ کیوں کیا محی الدین؟ میں نہیں بولا, شاید مجھے یاد نہیں. ہاں کبھی کبھی وہ مجھ سے ناراض ہو جاتے, ایسا کیوں کیے, وہ ان کا مقام ہے. میں کبھی اعتراض نہیں کیا. کیوں؟ محبت. میرا ان کا ایک خیال ہو گیا, ہم خیال ہو جانا, ایک خیال ہو جانا. اس کی مرضی اس کی مرضی, اس کا خیال اس کا خیال. تو اب اس کے رنگ تو بے حد ہیں, اس کے رنگ وہ اس کا کوئی رنگ نہیں. اور اتنے رنگ ہیں کہ تم گنتے گنتے بے رنگ ہو جاؤ گے. پھر اس کا کوئی رنگ نہیں ہے. کیا ذات ہے اس کی, رنگ کوئی نہیں. اللہ کا کیا رنگ ہے؟ پھر اللہ کہتا ہے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ. وہ خود پوچھتا ہے اللہ سے بڑھ کے کس کا رنگ ہوتا ہے؟ اللہ کا رنگ لو, تعریف اللہ کا رنگ چڑھا لو. اللہ بولتا ہے بے رنگ ہوتا تو صبغۃ اللہ کیوں بولتا؟ تو بے رنگ ہوتے ہوئے ہر رنگ میں اسی کا جلوہ ہے. اب یہ ایک بات بولتا ہوں, بیزار ہو رہی ہیں کیا بشیر بھائی؟ مزہ بردا بردا مزہ, ہاں مزہ ون بشیر بھائی مزہ ون تو پو دو انگل پونگا. ہاں ہاں. تو کیا کہہ رہا تھا میں؟ ادھر ہمبو کبڑے پڑے کڑ دوست 200 برس کا دوست ہمارا. ہاں کیا 200 برس کا. اب کبھی سمجھاؤں گا. اب وہ بھی بتاؤ 200 برس کیا, اب نہیں بولتے ہم, اس کے واسطے آنا ملنا پڑے گا. ہاں تو کیا کہہ رہا تھا میں؟ رنگ تن تو میں نے رنگ لیا, اب منوا رنگ دے موئے. مرید کہتا ہے میرے پیر تن رنگ لیا میں, میرے جسم کو رنگ لیا,
قلب کو رنگنا میرے بس میں نہیں ہے، تن رنگنے سے کچھ نہ ہووے، تن رنگنے سے کچھ نہ ہووے، جب تک من نہ رنگا جا کیا ہے با بولو نا، بھولتا ہوں. تن رنگنے سے کچھ نہ ہووے جب تک من نہ رنگا جائے، جب تک دل نہ رنگا جائے تن کون بھی رنگ لے سکتا ہے. سفید جھبا کون نہیں پہن سکتا، ایک مچھ داڑھی کون نہیں رکھ سکتا، سرما کون نہیں لگا لے سکتا. سفید جھبا پہن سکتا ہے، دل کو سفید بنانا ہمارے بس میں نہیں ہے. ہاں دل کو سفید کرنا ہمارے بس، اسی واسطے پکڑتے ہیں دامن. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ کونوا مع الصادقین. اے سفید رنگ کے جن کے قلوب ہیں ان سے مل جاؤ. تو یہ ختم کر لیتا ہوں ایک بات، رنگ میں رنگے جانا، رنگ میں رنگے جانا. والذین آمنوا اشد حبا للہ. ایمان والا کون؟ بڑا سخت ہوتا ہے، وہ بڑا اسٹرانگ ہوتا ہے. اشد. والذین آمنوا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار. کافروں پر سخت، رحماء بینہم، اسی وقت آپس میں بڑے نرم ہوتے ہیں. وہ بڑے نرم، دیکھا نہیں جاتا. اسکوٹر سے اتر گیا تو تڑپنے لگا، سید صاحب اتر گیا نا اتر گیا نا. یہ کیا ہے؟ ان کی معیت کا صدقہ ہے. یہ تیری نرمی نہیں، محمد کی معیت کی دین ہے وہ. والذین معہ، والذین آمنوا نہیں بولے، والذین معہ، جسے معیت مصطفیٰ مل جاتی ہے اس کا دل بڑا پیارا ہو جاتا، رنگیلا ہو جاتا ہے. وہ کسی کا دکھ دیکھ نہیں سکتا، وہ کسی پر ظلم کر نہیں سکتا. جو محمد کی، جسے محمد کی معیت مل جائے وہ سب سے پیار کرے گا، اور جو ان کا نہیں ان سے نفرت کرے گا. نفرت میں بھی شدت کرے گا، ذری ذری نفرت نہیں، مارنے مرنے پہ تل جائے گا. تو رہنا یا میں رہنا. بات کچھ اور ہے. شدت ایک ہے خارجی شدت، ایک ہے داخلی شدت، ایک ہے بیرونی شدت، ایک ہے اندرونی شدت. اندر ایک ہے شیطان. اچھا تو کیا کہہ رہا تھا میں؟ والذین آمنوا. 10 منٹ دے با، اس کے اشارے بڑے. لوگ نہیں آئیں گے، نہیں آئے تو میں کیا کروں، نکو مزاق کر کے چلے جائیں گے. کیا کہہ رہا تھا میں؟ والذین معہ ابا بولو بیٹے. اشد حبا للہ تھے. ایک پوائنٹ دے کے چلے جائیں، اللہ کے رنگ میں رنگے جانا. خلق بت و مشغول تو غائب زمیانہ، خلق بت و مشغول تو غائب زمیانہ، اے تیر غمت را دل عشاق نشانہ. اللہم صلی اللہ اللہم صلی اللہ. اللہ کی شان کیا ہے؟ خلق بت و مشغول. ساری خلق اے اللہ تجھ میں مشغول ہے، سب تیرا شہود کر رہی ہے. تو غائب زمیانہ، تو سب کچھ شہود میں لگا کے اندر سے نکل جاتا ہے. باعتبار تنزیہ وہ کہاں ہے، کیسا ہے، نہ اسے دیکھ سکتے ہیں. لا تدرکہ الابصار وہو یدرک الابصار. آنکھ اس کا ادراک نہیں کر سکتی. جب تشبیہ کی بات آتی ہے، تشبیہ بلا تشبیہ، تشبیہ بلا مولانا یہاں سے پوچھ لو. تشبیہ ہے بھی تو کیسی؟ وہ الگ تشبیہ، تشبیہ بلا تشبیہ. اسے دیکھ نہیں سکتے،
خلق بت و مشغول، تو غائب سے میانہ. اللہ کو کوئی دیکھ سکتا ہے؟ اللہ کو کوئی پا سکتا ہے؟ اللہ کو کوئی چھو سکتا ہے؟ اللہ سے کوئی متو کڑکمڑیوں ماں اللہ کی دس بوسی کر سکتے ہیں؟ اللہ کی قدم بوسی کر سکتے ہیں؟ اللہ کو دیکھ سکتے ہیں؟ پاگل. اللہ وہ کون ہے؟ اللہ. اور اس کی شان کیا ہے؟ انہ علی کل شیء قدیر. جو اللہ دکھتا نہیں وہی اللہ کہتا ہے فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ. اللہ کو دیکھنے کے واسطے ایسا پلٹ کے بھی دیکھنے کی ضرورت نہیں، ایسا بھی نہیں، تو جدھر پلٹے گا ادھر اللہ. بیت المقدس گئے تو اللہ، کعبۃ اللہ کو گئے تو اللہ دیکھیں. ارے وہ بھی نہیں، اتنا بھی پلٹنے کی ضرورت نہیں، ٹرن ہونے کی بھی ضرورت نہیں. تو جدھر تیرا رخ ہے ادھر اللہ ہے. ایسا رہتے ہوئے اللہ کیا ہے؟ الگ ہے. سب میں رہتے ہوئے، ختم کر لیتا ہوں، الگ ہے. سب میں رہتے ہوئے اللہ سب سے الگ ہے. تو جو بھی صفت بیان کرے گا، سبحان اللہ عما یصفون، تم جو وصف بیان کرے گا اس سے اللہ پاک ہے. اللہ کسے بولتے ہیں؟ جو سمجھ میں آتا ہی نہیں. سمجھ میں وہ کیسے آ جائے گا؟ سمجھ کا وہ خالق ہے. تیری سمجھ کو پیدا کرنے والا تیری سمجھ کے اندر کیسا آ جائے گا؟ اللہ کسے بولتے؟ جو سمجھ میں نہ آئے. تو کیا بھائی، کیا صورت ہے، نہ شکل ہے، نہ رنگ ہے، نہ وزن ہے، نہ خرق ہے، نہ التیام ہے، نہ جگہ میں ہے، نہ اس میں ہے، کیا ہے؟ اسے بولتے سو اللہ. اللہ کی تعریف کیا؟ جو سمجھ میں نہ آئے، سمجھ کو پیدا کرے. پھر اللہ کون؟ جو بھی سمجھ میں آتا ہے وہ اللہ ہی کا جلوہ ہے. اللہ کون؟ جو دکھتا ہی نہیں. پھر اللہ کون؟ جو بھی نظر آتا ہے اسی کا جلوہ ہے. اللہم صلی علی سیدنا محمد و علی سیدنا. درود شریف پڑھو. اللہم صلی علی سیدنا. ختم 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 ختم. خوش ہو جاؤ، ختم کر لیتا ہوں. خوش ہو جاؤ. سب خوش ہو گئے؟ سب خوش ہو گئے؟ اب ختم کر لیتا ہوں. تو کیا؟ والذین آمنوا اشد حبا للہ. دو باتیں بتا کے جاتا ہوں. ایک، اللہ کی مرضی میں راضی ہو جانے والا ہی محبت کرنے والا. اللہ کہ ہر فعل سے راضی ہونا اور پناہ مانگتے رہنا. یعنی بولنا تو محبت میں مجھے آزما لے، پیس کے رکھ دے گا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا یا کریم واغفر لنا یا رحیم. پناہ مانگنا، دعا کرنا، مگر اندر راضی رہنا. یہ کیسا کر دیا، خدا نہ خواستہ کچھ تکلیف ہوئی تو صبر کرنا، دعا کرنا، مگر ان کا شکوہ نہیں کرنا. شکوہ کرنے والا محب نہیں، شکایت کرنے والا محب نہیں. آج کچھ دیر زیادہ بولوں نکو. ایک مزے کا واقعہ آیا ہے، میں ختم کر لوں. ایک بول کے پھر میں ادھر چلے جاتا ہوں. ایک واقعہ بچوں کے لیے بڑا ٹیسٹی، بڑا مزے کا واقعہ. یہ بولوں گا، اس کے بعد کیا بولوں گا؟ دوسرا رنگ کیا ہے وہ پکڑ کے رکھنا. کیا؟ اللہ سب میں رہتے ہوئے الگ ہے. یہ پکڑنا، میں بھول جاؤں گا. اللہ کے ہر فعل سے راضی رہنا. ایک ہے مجازی محبوب، ایک ہے حقیقی محبوب. مجازی محبوب، جب فیض کو کسی سے محبت ہو گئی، فیض کی شادی ہو گئی الحمدللہ، فیض کو کسی سے محبت ہو گئی،
ادھر سے فیض مل گیا اسے، فیض کو فیض نساء جب مل گیا تو اب محبت ہو گئی، محبت ہو گئی. تو کیا کہہ رہا تھا میں، کیا کروں با، مجھے ایسا قید میں رکھتے ہیں، میں کیا کروں، یہ خانقاہ ہے، کیا کروں. اچھا تو کیا کہہ رہا تھا میں، بھول گیا. محبت ہو جاتی ہے تو محبوب، مجازی محبوب جو ہے نا، اس میں خیر بھی ہے شر بھی ہے. خالی خیر ہے کیا وہ، اب شر کو گنوا تو فیض بیزار ہو جائے گا، جا کے کچھ گڑبڑ کر دے گا. خیر بھی ہے شر بھی ہے. خیر کا پہلو غالب رہا تو اسے اچھا بولتے ہیں، شر کا پہلو غالب رہا تو اسے برا بولتے ہیں. پورا خیر نہیں رہتا. اچھا کسے بولتے، جو غلطیاں کم کرتا. برا کسے بولتے، جو غلطیاں زیادہ کرتا. اچھا برا، اچھا بولنے کے لیے بہت ہونا. ہم 2 رکعت نماز پڑھ کے باعزید بستمی سمجھ گیا ہے، 5 نمازاں پڑھ کے صحابہ کی زندگی والا ہو گیا. اللہ اللہ، انڈا مار کو پھوڑ لوں کیا میں، پھوڑ ڈالوں کیا، کیا کروں میں. 5 نمازاں با، وہ بھی رکعت بنتی بیوی کے پاس چلے جاتا ہے. اللہ اکبر بولتے ہی بیوی سے بیٹھ کے بات کرتا ہے. جسم مسجد میں، قلب بیوی کے بازو. یہ کائی کیا ہوں دی نماز، اس کے اوپر پڑھ کے بولتا ہے صحابہ کی نماز ہماری نماز. اللہ اللہ، یہ گناہ کبیرہ ہے ایسا بولنا، میرے نزدیک گناہ کبیرہ ہے. اچھا تو ختم کر لیتا ہوں 10 منٹ. تو کیا کہہ رہا تھا، وضع آتا ہے یہ پوری دا. الحمدللہ، محبوب کی مرضی، محبوب کے فعل سے راضی ہوتا ہے محب. محب بھی ہے، محبت کا دعویٰ بھی کرتا ہے. محبوب بریانی کھلائے تو خوش، کیرے بڑے کھلاتا ہے محبوب میرا. اس میں بھاجی کا ٹکڑا آ جائے، کو روز لے جا کو چنئی انڈیا میں لے جا کو. ور کافی 1/2 ور کیرے بڑے میرا محبوب کھلاتا ہے. میں خوش ہوں اس سے، کیونکہ میرا محبوب کی طرف سے کیرے بڑے مل رہا ہے. میرا محبوب ہے وہ، اگر کیا کروں، اس کا دل چھوٹا ہے، وہ کیرے بڑے ہی کھلاتا. وہ بھی ایک لے کے 1/2، پھر کافی وتاؤٹ شوگر 1/2. مگر میرا محبوب ہے وہ محبوب مجھے بریانی بھی کھلایا ہے. وہ مجھے لے جا کے یاد ہے واقعہ، وہاں لے جا کے فش ہاؤس کیا ہے وہ بول محبوب، سیشل میں لے جا کے کھلایا. وہی محبوب کیرے بڑے کھلاتا ہے. میں راضی ہوں اس کے کیرے بڑے سے، کیونکہ میں کیرے بڑے کو نہیں دیکھتا ہوں، میرے محبوب کے ہاتھوں کو دیکھتا ہوں. تو محب جو ہے محبوب کے فعل سے راضی ہو جاتا ہے. یہ بات ایک حکایت بول کے چلے جاتا ہوں. ایک بادشاہ تھا، اس کا نام تھا بشیر بھائی. اب کیا نام تھا مجھے کیا معلوم، اچھا سید صاحب رکھ لو. ایک بادشاہ تھا اور اس کا ایک وزیر تھا، ہمیشہ وزیر کو ساتھ لے کے پھرتا. سید صاحب وزیر نہیں لے کے جاتا ہمیشہ. اب وہ وزیر کا زبان پر ایک جملہ رہتا. شاید میں اس سے پہلے بھی واقعہ بولا ہوں، آج ذرا اس مضمون سے وہ مطابقت رکھتا ہے، تعلق رکھتا ہے واقعہ. تو اس کی زبان پر تکیہ کلام بولتے. ہر ایک آدمی کے وشو تیری ماں، وشو تیری بار بار بولے گا. ہاں بولو، دیکھ تم دیکھو بول، سنو بولیں گا کیا، ذرا ٹھہرو. ایک تھا ہمارے مرحوم، بولو زبی بولو زبی بولو زبی بولو زبی بولو زبی، اس کی زبان پر آئے گا کیا بولتے معلوم، کیا بولتے معلوم، کیا بولتے معلوم، بولتا رہے گا. تو اس کی زبان پر کیا تھا، ہمیشہ بولتا اللہ نے جو کیا اچھا کیا، اللہ نے جو کیا اچھا کیا، اللہ نے جو، ہمیشہ یہی بولتا. تب بھی چاہے دیر سے آئی، غصہ کرتا ہے سید صاحب. انہیں آگا تو بتا اللہ کرا اچھا کرا، اللہ نے جو کیا. یہ اس کی زبان پر وہ آ گیا تھا تکیہ کلام.
ایک دفعہ بادشاہ اور وزیر دونوں مل کے شکار کو گئے. کیا گئے؟ شکار. پسند کا گئے رمبو ٹیسٹی کرے گئے. اب بادشاہ بولا دیکھا بہت بڑا پھلدار درخت دیکھا. بولا وزیر آج میں خود یہ پھل توڑ کے جھاڑ سے کھاؤں گا. کیا بولا؟ تو نہیں تو توڑ. پھر سوچا نہیں تو چڑھ. اب وزیر چڑھ گیا اوپر. بادشاہ کھڑا ہے نیچے پھل پکڑنے کے لیے. اب یہ پھل توڑتا توڑتا ہاتھ سے کھلاڑی گری. جو ہی گری بادشاہ کے انگوٹھے پہ پڑی. کہاں پڑی؟ مزہ وردا ಇದಲೇ ಕೂಡ ಮಜಾ ಇಲ್ಲೇ ಅದನ್ನ ಕಡೆಲೇ ಮಜಾ ಇಲ್ಲ ಎದ್ದಿಲಿದ ಮಜಾ ಎದ್ದಿಲೇ ಉಂಗಕ್ಕೆ ಮಜಾ ಚೊಲ್ಲಪ್ಪ. پڑھتے ہی اوپر سے بولا اللہ نے جو کیا اچھا کیا. کیا بولا؟ اچھا کیا. یہ ادھر انگوٹھے میں درد ہو رہا ہے. اتر تو بتا تو اللہ نے جو کیا اچھا کیا. اترو. اب جلال میں آگا تو جھاڑ سے اترے گا نہیں. وہ بادشاہ ہمارے اوپر ہی بیٹھ گیا. تو بادشاہ بولا اچھا اترو جناب اتریے آپ نیچے آئیے تشریف لائیے. اترتے بولے پکڑ رہے اسے. میرا انگوٹھا مار کے خون لہو لہان ہوا. پکڑو اسے جیل میں ڈالو اسے. شیطان کون سے وقت پر کیا بولنا. جان جاتی ہے تکلیف ہو رہی. اللہ نے جو کیا اچھا کیا. پکڑ. اب فوج آ کے پکڑتی ہے رسیوں سے باندھ رہی. اس وقت بھی بولتا ہے اللہ جو کیا اچھا کیا. اللہ جو کیا اچھا کیا. بادشاہ کو اور غصہ آ گیا. کیا بول اور غصے میں آ گیا. بولا اسے اثر نہیں ہوتا ہے. یہ بیل ہے یہ اسے کچھ اثر. اسے پکڑ کے قید خانے میں ڈال دو. چل رہی اسے پکڑ کے وزیر کو لے جا. وزیر تھا مصاحب بادشاہ کا ساتھی. لے کے جیل میں ڈالتے. تو اندر جاتا جاتا بولتا اللہ جو کیا اچھا کیا. اللہ جو بادشاہ بولا اسے چھوڑنا نہیں. اسے ڈال اندر. حکم ثانی تک مارو اسے اندر. اندر جاتا جاتا مزہ لے کے جاتا ہے. اب بادشاہوں کی بات ہو گیا. زمانہ گزر گیا. بھول گیا بادشاہ. کیا وہ ذبیح اللہ بھی سید صاحب کیا کوئی دن کی نہیں آیا انہیں بادشاہ ہو. انہیں آیا نہیں نا. انہیں کیوں نہیں. ان کو کچھ بھی سب ان کی فکر کرنا. وہ کسی کی فکر نہیں کرتے. بادشاہ ایسے ہوتے. اللہ والے بادشاہ ویسے نہیں. اللہ والے بادشاہ غریبوں کے گھر میں ملتے ہیں. حضرت عمر فاروق کی بادشاہی, عثمان غنی کی بادشاہی. تو خیر تو گزر گیا. میں ختم کر لیتا ہوں. آج 10:30 ختم. آج 20 کو ختم کر لیتا ہوں. 20 کو ختم کر لیتا ہوں. 5 منٹ ذکر. تو کیا کہہ رہا تھا. اب اندر چلے گیا. باغ زمانہ گزر گیا. زمانہ گزر گیا. اللہم صلی. پھر بادشاہ سیر کو نکلا. اسے تو اندر سڑا دیا. نکلا پھر سیر کرتا کرتا ایک جگہ تھک گیا. تھک کے ایک درخت کے نیچے لیٹ گیا. اب جو اس کے باڈی گارڈز تھے وہ بھی دیکھے بادشاہ پناہ سو گیا ہے. جہاں پناہ سو گئی ادھر جا کے وہ انگوروں کا یہ تھا جام یہ سپورٹ ہے وہ توڑ کو کھا لے کوئی. کون؟ یہ اس کے باڈی گارڈز. ادھر جامع دیکھتے دیکھتے ادھر چلے گئے. بادشاہ کو آنکھ لگ گئی. آنکھ کھل سو گیا. اٹھتا تو ایک شیر آتا ہے دھن دھن آتا ہوا. بچے مزہ آتا ہے کیسا آتا ہے. اب بادشاہ بولا لا الہ الا اللہ محمد الرسول اللہ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم غفار الذنوب ستار العیوب. کیا کہ پڑھتا ہے جانا نا وہاں. اب پڑھے تو کیا اس سے پہلے پڑھ لینا. پاکڑ کو لے کو جاتی وہ خط تو پڑھا تو کیا ہے. ہاں کیا حالت ہے کہ ذرا سوچو. وہ جگہ پہ پڑھ کے شعر آتا ہے. بولا اب ہو گیا مولا معاف کر دے مولا. اللہم ادخلنی فی جنات الفردوس. یا سب انہیں دعا کر لیتا ہے. پڑھنے کے وہ پورا شعر کے پیٹ میں چلے گا تو فوج بھی بولیں گی کہاں گیا کدھر گیا ڈھونڈتے رہیں گے. مر گیا تو اتنا اللہم اغفر لہ بولنے کچھ بھی نہیں. انہیں پورا اللہم اغفر لی وکفر عنی سیئاتی ادخلنی فی جنات سب پڑھ لیتا ہے. انہیں ادخلہ نہیں انہیں ادخلنی فی جنات الفردوس وکفر عنی سیئاتی اللہم ارحمنی سب پڑھ کو ریڈی بیٹھا ہے لیٹا ہے. شعر آیا. کہاں سے آیا؟ پائنتی آیا. مزہ آتا ہے. یہ اتنا کو آتا ہے مزہ. ہاں پائنتی آیا. پائنتی آیا تو بادشاہ کا پاؤں انگوٹھا تھا نا اس پر پٹی بند کو تھی. اس میں بدبو آ گئی تھی. سڑ گیا تھا انگوٹھا.
تو شیر قریب آ کے سونگا. شیر ایک ایسا جانور وہ باسی چیز کھاتا نہیں, تازہ تازہ گوشت ہونا اسے. سن کے یہ سڑا پاؤں کو کون کھائیں گے بول کے آگے بڑھ گیا. کون؟ الحمدللہ. اٹھا بول وزیر وزیر, اس کی زبان سے نکلتا ہے. اللہ نے جو کیا اچھا کیا. اگر میرا پاؤں انگوٹھا سڑا نہیں ہوتا تو پوری باڈی غائب ہو جاتی تھی. اسے تکلیف دے کے مولا تیرا کیا شکر ادا کروں. اب کہیں نہیں, بادشاہ ملکہ کے پاس نہیں جاتا سید صاحب, سیدھا سجن کی طرف جاتا ہے. جا کے بولتا یا سیدی کیا ہو گئی, تشریف لائیے, آپ جو کہتے تھے برابر. اگر میرا پاؤں سڑا نہیں ہوتا, وہ مار نہیں پڑتی, انگوٹھا سڑتا نہیں, شیر کا نوالا بن کے چلے جاتا تھا. اللہ نے جو کیا اچھا کیا. ہاں پھر بھی وہ بولتا اللہ نے جو کیا اچھا, اس کا کام ہی جو ہوتا. پکڑ کے باہر نکال کے بولا پھول لاؤ. یہ پھول پہنے تو لوگ اعتراض کرتے ہیں بادشاہ پینا آیا, جیل سے آتے ہیں حضرت. کہاں سے آتے ہیں؟ تو اب بادشاہ بولا پھول اڑاؤ اس کے اوپر. پھولوں کی بارش پڑ رہی ہے, نور محمد اللہ کے اڑاتا ہے, رسول اللہ کے اڑاتا ہے, تو خواجہ پہ سب پھول, پھولوں کی برسات ہو رہی. بادشاہ ہاتھ پکڑا, بولا سب صحیح, جو تو بولا صحیح. اگر میرا پاؤں پہ مار نہیں لگتی تو میں نوالا ہو جاتا. اللہ جو کیا اچھا کیا. تو 6 مہینے جو اندر پڑا تھا اسے ذرا ثابت کر دیا. اللہ جو کیا اچھا کیا, وہ اللہ جو کیا اچھا کیا. بادشاہ بولتا سرکار اللہ نے جو کام ہوتا ہے وہ اچھائی کے لیے ہوتا ہے. وہ سمجھ میں نہیں آیا, ذرا بول دے. ہاں تو وہ بولتا جہاں پناہ میں آپ کے ساتھ سائے کی طرح رہتا, ہمیشہ میں آپ کے ساتھ رہتا. اگر میں جیل میں نہیں ہوتا, قید خانے میں نہیں ہوتا, تو یہ شکار میں بھی آپ کے ساتھ آتا اور میں آپ کے ساتھ سوتا رہتا. تو بادشاہ شیر آ کے آپ کے پاؤں کو سونگتا, یہ سڑا پاؤں ہے بلکہ مجھے دیکھتا, تازہ تازہ مل کھا جاتا. تو مجھے جو جیل میں رکھا اللہ اچھا کیا, آپ کے پاؤں پہ جو زخم لگا اچھا ہوا, جو بھی ہوا اچھا ہوا. تو اللہ تعالیٰ سے جو ہو محبوب ہے, یہ تو محب ہے بیٹے. مجازی محبوب برا بھی کرتا بھی بھلا کرتا. اللہ اچھے سے جو ہوتا وہ اچھا ہی ہوتا. اللہ کیا اچھا, اللہ کیا خیر ہے, محض خیر ہی خیر. مجھ سے جو ہوتا وہ خیر ہی ہوتا. تو اللہ کی مرضی سے راضی رہنے والا کون؟ مومن کامل. والذین آمنوا اشد حبا للہ. آخری بات پکڑ کے رکھے تھے محی الدین افسر. کیا جی کیرے وڑے میں رنگ میں رنگے جانا ساتھ. جزاک اللہ. تو کیا کہہ رہا تھا, یہ بول کے ختم کر لیتے. اللہ کیا ہے؟ سب کے ساتھ رہ کر سب سے الگ. اللہ کا چاہنے والا جب اللہ سے محبت ہو جاتی ہے تو اس کا بھی حال کیا ہوتا ہے؟ سب میں رہ کر سب سے الگ رہتا ہے. سب میں رہتا ہے الگ. اسے صوفیہ بولتے بے ہما با ہما. سب میں رہتے ہوئے سب سے الگ. مولا جو ہمارا محبوب ہے, یار میرا عجب رنگیلا ہے, سب میں رہتا ہے پر اکیلا ہے. وہ سب میں رہ کر سب سے الگ ہوتا ہے. جو مومن کامل ہوتا ہے وہ دنیا میں رہ کر دنیا سے الگ رہتا ہے, بازار میں رہ کر بازار سے الگ رہتا ہے, گھر میں رہتا ہے مگر قلب اس کا گھر میں نہیں رہتا ہے, تجارت میں رہتا ہے مگر قلب اس کا تجارت میں نہیں رہتا ہے. اس کا قلب اپنے محبوب سے لگا ہوا رہتا ہے, اس کا تعلق محبوب حقیقی سے رہتا ہے. یہ چیزیں اگر ہیں تو اللہ کا شکر ادا کرو, نہیں ہیں تو فکر میں لگ جاؤ. وآخر دعوانا ان الحمدللہ. اب دیکھو بیٹے, ہر ہفتہ آپ جتنی دیر سے آئیں گے میں اتنا دیر بولوں گا. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மூமின்களை பற்றி சொல்லும்போது
வல்லதீன ஆமனு அஷத்து ஹப்பல் லில்லாஹ். ये बड़ी बात है भाई। अस्तगफिरुल्लाह, ये आलिम अस्तगफिरुल्लाह, हदीस, अस्तगफिरुल्लाह, हाफिज़ कुरान, अस्तगफिरुल्लाह, आरिफ बिल्लाह, मेरा महबूब आमीन अल्लाह से अपना आमीन महबूब आमीन आमीन आमीन। रसूलुल्लाह का मुरीद शादी हो जाए। आपके लिए नहीं बोलता हूँ, छोटी छोटी बातें बच्चे समझ जाएंगे, इस वास्ते आप ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வுடைய सब नहीं आया क्या? अच्छा அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நேசிப்பவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். ஈமான் என்றாலே நம்ம சொன்னாங்க, ஈமான் அப்படின்னா மூமின் யார்? மூமின் என்பவன் அல்லாஹ்வையும் ரசூலையும் அதிகமாக நேசிப்பவன், அவன்தான் மூமின்னு சொன்னாங்க. அன்பர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மஹப்பத் இருக்குதுங்களே, அதுதான் ஒரு மூமினுடைய அடையாளமாக இருக்கின்றது. மூமின் அப்படி அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத்தில் அதிகமாக இருக்கிறான்றது சாட்சி யார் சொல்றா? அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வே சொல்கிறான், மூமின் என்னை அதிகமாக நேசிப்பவன் என்பதாக. அதனால் இந்த அல்லாஹ்வுடைய இந்த சொல் இருக்குதுங்களே, நம்முடைய விஷயத்திலே நாம் மிகவும் பாக்கியமாக கருத வேண்டிய விஷயம். அதுக்கு ஒரு சம்பவத்தை ஜமா சொன்னாங்க. அபு யஸீத் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எப்படிப்பட்ட மகானவர்கள், மிகப்பெரிய இறைநேசர், மிகப்பெரிய இறைநேசர். அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அவங்களுடைய முரீது கனவுல பார்க்குறார். பார்க்கும்போது அவங்கக்கிட்ட கேட்குறார், எதுக்கு சொல்ல வராங்க இந்த சம்பவத்தை அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய நேசர்கள், அல்லாஹ்வின் மீது காதல் கொண்டவர்கள், அவர்களுடைய நிலை என்னவென்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய அந்தஸ்து எதுவாக இருக்கும் அதை காமிக்கிறதுக்காக சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய நேசர்கள், அல்லாஹ்வை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்களே, அவர்களும் சாதாரண மூமின்களும் ஒன்றல்ல. அப்போ அவங்கள கனவுல பார்க்குறாங்க, பார்த்து கேட்குறாங்க அவங்கக்கிட்ட, எஜமானே எல்லாருடைய கபர்லையும் மலக்குமார்கள் வருகிறார்கள், எல்லாருடைய கபர்லையும் மலக்குமார்கள் வர்றாங்க. வரக்கூடிய நேரத்தில் அவர்களிடத்தில் வந்து கேள்வியை கேட்கின்றார்கள். என்ன கேள்வி கேட்குறாங்க? 3 விதமான கேள்வியை கேட்குறாங்க. உங்களுடைய ரப்பு யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கடுத்து கேட்குறாங்க, உங்களுடைய மார்க்கம் எது? மூன்றாவதாக இல்லை, உங்களுடைய ரப்பு யாருன்னு கேட்டு அடுத்து உங்களுடைய நபி யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கடுத்து உங்களுடைய மார்க்கம் எதுன்னு கேட்குறாங்க. இந்த 3 விதமான கேள்விகளை கேட்கிறார்கள். அப்போ முன்கர் நக்கீர் வந்து கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில், எஜமானே உங்களுடைய ஹால் எப்படி இருந்துச்சு, நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க, கபரில் உங்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படின்னு அந்த மூமின் கேட்கும்போது அவங்க சொல்கிறார்கள், அன்பர்களே, இறை நேசர்கள் அல்லாஹ்வுடைய காதலிலே தன்னை அழித்து கொண்டவர்கள், அவர்களும் கபருக்கு போகிறார்கள், நாமளும் கபருக்கு போகிறோம். ஒரு சாதாரண மூமினும் போகிறார், அவர்களும் போகிறார்கள். ஆனால் அவர்களுடைய அந்தஸ்து எதுவாக இருக்கிறதுன்னு பாருங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, என்கிட்டையும் வந்தாங்க, முன்கர் நக்கீர் என்னிடத்திலும் வந்தார்கள், வந்து என்கிட்ட கேட்டாங்க, உங்களுடைய ரப்பு யாருன்னு கேட்டாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், என் ரப்பு யாருன்னு என்னால் சொல்ல முடியும், என் ரப்பு யார் என்பது என்னால் சொல்ல முடியும். ஆனால் நான் சொல்றதுனால என்ன ஆக போகுது? அவனோ என்னுடைய ரப்பாக இருக்கிறான், அவனை நான் ரப்புன்னு சொல்றதுனால எனக்கு ஒன்றும் ஆக போறதில்லை. அதனால என்ன விட்டுருங்க, நீங்க போய் அவங்கிட்ட கேளுங்க, அபு யஸீத் யாருன்னு கேளுங்கன்னு சொல்லி அந்த மலக்குமார்களிடத்திலே அந்த எஜமா சொல்றாங்க. அப்போ இது என்ன தெரியுது அன்பர்களே? மகான்களும் இறை நேசர்களும் அல்லாஹ் வாலாக்களும் அல்லாஹ்வுடைய காதலிலே தன்னை அழித்து கொண்டவர்களும் மற்றவர்களும் ஒரு மாதிரி இருக்க முடியாது. மற்றவங்க கிட்ட மலக்குமார்கள் கேள்வி கேட்பதற்கு வருகிறார்கள், ஆனால் இறைநேசர்கள் கேள்வி கேட்கும் அவர்களை பதில் சொல்ல வைக்கிறார்கள். சொன்னாங்க, என்கிட்ட கேட்காதீங்க, அல்லாஹ்ட்ட போய் கேளுங்கட்டாங்க. அப்போ ஏன்னு சொன்னா, அல்லாஹ் என்னை அல்லாஹ் என்னுடைய அடிமை என்று ஒரு முறை சொல்லி விடுவானே, ஆனால் நான் பாக்கியசாலியாக இருப்பேன், போய் கேளுங்க அல்லாஹ்ட்டேன்னு திருப்புறாங்க. இந்த சம்பவத்தை சொல்லிட்டு எஜமா என்ன சொன்னாங்க, அன்பர்களே, நாம் நம்முடைய காதலை நாம் நிரூபிப்பதை விட, அல்லாஹ்வுடைய காதலன் நான் அல்லாஹ்வுடைய காதலன், நான் அல்லாஹ்வுடைய ஆஷிக் அப்படின்னு நம்ம 100 தடவை சொல்றதை விட, 1000 தடவை சொல்வதை விட அல்லாஹ் நம்மை சொல்கிறான். பெரிய பாக்கியம் அன்பர்களே, அல்லாஹ் நம்மளை சொல்றான். மூமின் என்னை அதிகம் அதிகம் நேசிக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான் என்கின்ற வகையிலே மூமின்களாக இருக்கக்கூடிய நாம் மிக பாக்கியசாலிகள் அன்பர்களே. அல்லாஹ்வுடைய முஹப்பத், அப்போ முஹப்பத் இருந்தால், மூமின் சொன்னா யாரு? அவர் முஹிப்பு,
அவர் காதலிக்கக்கூடியவன், அல்லாஹ் காதலிக்கப்படுபவன். அப்போ ஒரு முமின் அவனுடைய கல்பில் அல்லாஹ்வுடைய முஹப்பத் இருக்குது அப்படின்றதுக்கு அடையாளம் என்ன இருக்கணும் இல்லைங்களா? ஒவ்வொன்றுக்கு அடையாளம் இருக்குது. அடையாளம் என்ன? ஒரு முமின் உண்மையான காதலனாக இருக்கின்றான் என்பதற்கு அடையாளம் என்னவென்று சொன்னால் ஜமா சொன்னாங்க, மன் அஹப்ப ஷையன் அக்ஸர ஸிக்ரா. யார் ஒரு வஸ்துவை நேசிப்பானோ, அது எந்த வஸ்துவாகவும் இருக்கட்டும், ஒரு சாதாரண பொருளாக இருக்கட்டும் அல்லது உயர்வான பொருளாக இருக்கட்டும், அந்த பொருள் எதுவாகவும் இருக்கட்டும், தன்னையும் அறியாமல் அதை பற்றி அதிகம் பேசுபவனாக இருப்பான் மனுஷன். அவன்தான் காதலன். பார்க்குறோமா இல்லைங்களா? அஜமா எவ்வளோ உதாரணம் சொன்னாங்க, நிறைய உதாரணங்கள் சொன்னாங்க. அதுக்காக வேண்டி அதில் நிறைய உதாரணங்கள் சொன்னாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் மூமின் ஒரு காதலன் தன்னை மறந்து அந்த வஸ்துவை நினைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த வகையிலே அல்லாஹுடைய முஹப்பத், அல்லாஹுடைய நேசம் நம்முடைய கல்பிலே இருக்குமேயானால் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ்வை அதிகமாக zikr செய்கிறோம்னு சொன்னால் அன்பர்களே, உண்மையில் அல்லாஹுடைய முஹப்பத் நம்முடைய கல்பிலே இருக்கிறது என்பதை நாம் நினைவு கூற முடியும். அன்பர்களே, அல்லாஹ் சொல்றான், அல்லதீன ஆமனு அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமம் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். மூமின்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவங்க காதலில் எந்த அளவுக்கு அவங்க ஆயிடுறாங்கன்னு சொன்னால், அவங்க நின்றுக்கிட்டு இருந்தாலும் அல்லாஹ்வை தான் திக்ர் செய்வாங்க, அவங்க உட்கார்ந்துருந்தாலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வாங்க, அது மட்டுமல்ல படுத்திருந்தாலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வாங்க. எந்த நிலையும் அல்லாஹ்வை அவர்கள் திக்ர் செய்பவர்கள் என்பதை, அல்லாஹ்வை நினைவு கூறுபவர்கள் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய திக்ரிலே தான், அல்லாஹுடைய திக்ரில் தான் தத்மஇன்னுல் குலூப், உள்ளங்கள் அமைதி பெறுவது அல்லாஹுடைய திக்ரை கொண்டு என்பதாக அல்லாஹ் சொல்லி தருகின்றான். என்கின்ற வகையிலே அன்பர்களே, நாம பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில பாருங்கன்னு சொன்னாங்க எஜமா. உங்க வாழ்க்கையில நீங்க பாருங்க, அல்லாஹ்வை நாம் எந்த அளவிற்கு திக்ர் செய்கின்றோம், அல்லாஹுடைய ஞாபகத்தில் எந்த அளவிற்கு இருக்கின்றோம். எங்கும் செல்கின்ற பொழுது, வேற யாரையும் பார்க்கின்ற பொழுது நம்முடைய நாவிலிருந்து அல்லாஹுடைய திக்ர் வருகின்றதா? அல்லாஹ்வை பற்றி நாம் பேசுகின்றோமா? அல்லாஹ்வை பற்றி பேசுறதுக்கு அல்லாஹ் zikr அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்லிட்டு இருக்கிறது மட்டுமல்ல, எஜமா சொன்னாங்க, தஃப்சீர் நடத்துறாங்க, ஹதீஸ் நடத்துறாங்க. ஒவ்வொரு வகையில் அல்லாஹ்வை நினைவு கூறுவது, அதாவது எந்த வகையிலாவது அல்லாஹ்வை நாம் நினைவு கூறுபவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து விடுவோமேயானால், அப்படி இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. அன்பர்களே, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய பாக்கியம் இருக்கின்றது என்று சொன்னால் எஜமா சொன்னாங்க, 5 வேளை ஒன்று அல்லாஹ் தொழு வச்சுட்டா பெருமை அடிக்காத, 5 வேளை அல்லாஹ் உன்னை பள்ளிவாசலுக்கு போக வச்சுட்டா நீ பெருமை அடிக்காத, அல்லாஹ்வை பற்றி எல்லா இடத்திலும் உனக்கு பேசக்கூடிய நசீபை அல்லாஹ் கொடுத்து விட்டால் நீ பெருமை அடிக்காத, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துன்னு சொன்னாங்க. நண்பர்களே, அப்படி திக்ர் வந்து விடுமேயானால், எங்க ஒரு இடத்துல இருக்கிறோம், அந்த இடத்துல அல்லாஹ்வை திக்ர் செய்ய வச்சுட்டான்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருங்கன்னு சொன்னாங்க. மஹப்பத்தினுடைய முதல் அடையாளம் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுவது. இரண்டாவது அடையாளம் எஜமா சொன்னாங்க, இரண்டாவது அடையாளம், நம்ம ஒருத்தரை காதலிக்கிறோம்னு சொன்னா, நாம் ஒருவர் மீது அதிகம் அதிகம் நேசிக்கிறோம்னு சொன்னா, அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படி மாறுவதற்கு நாம் ஆரம்பிப்போம். அவங்க என்ன ட்ரெஸ் பிடிக்கும், அவங்க என்ன ட்ரெஸ் உடுத்துறாங்க பார்க்குறோமா இல்லைங்களா? ஷேகுமார்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்களோ காதலர்கள், அப்படி அவர்களுடைய கலரில் அவங்க எப்படி நடக்கிறாங்களோ அப்படி நடப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். காரணம் என்ன? அவர்கள் மீதான காதல், அவர்கள் மீதான முஹப்பத். ஆக அல்லாஹ்வின் மீது உண்மையான முஹப்பத் நமக்கு ஏற்பட்டு விடுமேயானால் அன்பர்களே, அல்லாஹ்வுடைய கலர் எதுவோ, அல்லாஹ் எதை விரும்புகின்றானோ அதை செய்வதற்கு ஆரம்பித்து விடுவோம். நிஜமா சொன்னாங்க, அமல்களை செய்யுங்க என்று மக்களை தூண்டுவதை விட, அமல்களை அதிகமாக செய்ய சொல்லி மக்களை தூண்டுவதை விட அல்லாஹ்வுடைய நேசத்தை மக்களுடைய கல்விலே உருவாக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னா அழகான உதாரணம் சொன்னாங்க. காலையில இருந்து ஒரு மனுஷரை போய் நிக்க சொன்னா 1/2 மணி நேரம் நிக்க வச்சுட்டா கோவப்படுறார். என்னங்க 1/2 மணி நேரம் நிக்க வச்சுட்டு போயிட்டீங்க, 1/2 மணி நேரம் வெயிலில் கடந்து சாவுறேன் தெரியலையா உங்களுக்கு கேட்கிறாரு. ஆனா அதே மனுஷன் ஒரு உதாரணம் சொன்னாங்க, வெயிலில் நிற்கிறார், அதே வெயிலில் நிற்கிறார், வெயில் சுட்டரிக்குது, 5 நிமிஷம் இல்லை, 10 நிமிஷம் இல்லை, 1/2 மணி நேரம் இல்லை, 1 மணி நேரம் என்ன செய்யறாரு? வியாபாரம் செய்கிறாரு, காசை வாங்கி உள்ள போடுறாரு, 100 ரூபா நோட்டு வருது உள்ள போடுறாரு, 500 ரூபா நோட்டு வருது உள்ள போடுறாரு. இப்படி காசு வந்துகிட்டே இருக்கும்போது வெயிலாக தெரியவில்லை, நிக்கிற நேரம் தெரியல, எவ்வளவு நேரம் நிக்கிறோம்னு தெரியல. காரணம் என்ன?
காசு வருகிறது. அன்பர்களே, அதே விதமாக அல்லாஹ்வுடைய மஹப்பத் ஒரு மனுஷனுக்கு வந்து விடுமையானால் அமல்கள் செய்ய வேண்டும் என்று யாரும் கட்டாயப்படுத்த வேண்டியதில்லை. அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்லிட்டு இருப்பான், இரவு முழுவதும் சொல்லுவான், அவனுக்கு தெரியாது. அன்பர்களே, கஷ்டம் இருக்காது. இதமா சொன்னாங்க கௌச நாயகம், இரவெல்லாம் எடுத்திருந்து இபாதத் செஞ்சு. எப்படி ஆச்சரியப்படும், எப்படிங்க முடியும்? எப்படி முடியும்? அவங்க உள்ளத்துல இருந்த மஹப்பத் உனக்கு என்ன தெரியும்? அன்பர்களே, என்ன தெரியும் உனக்கு? மாமே ஆசம் எவ்வளவு தொழுதாங்க, எவ்வளவு நோன்பு வச்சாங்க, எவ்வளவு சதக்கா கொடுத்தாங்க, என்னென்னலாம் செஞ்சாங்க, எப்படிங்க செய்ய முடிஞ்சிச்சு? உனக்கு செய்ய முடியலன்னு சொன்னா உன்னுடைய கல்வில அந்த மஹப்பத் இல்லை, அவங்களிடத்துல இருந்துச்சு. அதனால் அன்பர்களே, அல்லாஹ்வின் மீதான நேசம் நமக்கு அதிகரிக்குமேயானால் அன்பர்களே, அல்லாஹ் எவையெல்லாம் செய்ய சொன்னானோ அதெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அது மூணாவது ஒன்று சொன்னாங்க எஜமா. அன்பர்களே, அல்லாஹ்வுடைய ஷான் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தன்மை என்னவென்று சொன்னால், எல்லாவற்றிலும் அல்லாஹ் இருக்கின்றான், எல்லா இடங்களிலும் அல்லாஹ் இருப்பதுடனே அவன் தனித்தவனாக இருக்கின்றான். அன்பர்களே, அல்லாஹ்வுடைய சிஃபத் அது, அல்லாஹ்வுடைய ஷான் அது. எங்கும் இருப்பவன், ஆனால் எல்லா இடத்தை விட்டும் அவன் பரிசுத்தமானவன். அப்படிப்பட்ட அல்லாஹ் அந்த தன்மையையும் நம்மிலே வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு ஆஷிக், அல்லாஹ்வை காதலிக்க கூடியவன், அல்லாஹ்வை உண்மையிலே காதலிப்பவன், அவனிலும் அந்த தன்மை வர வேண்டும். எப்படி என்று சொன்னால், எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும், பாசாரிலும் இருக்க வேண்டும், அவன் படிக்கிற இடத்துல இருக்கணும், எல்லா வியாபாரம் செய்கிற இடத்துல இருக்கணும், எல்லாருடன் இருக்க வேண்டும். ஆனால் அதை விட்டும் அவன் தனித்தவனாக அவன் உள்ளம் இருக்க வேண்டும். அன்பர்களே, அப்படிப்பட்ட நிலை நமக்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள். இதையெல்லாம் அன்பர்களே, காதலர்கள் அல்லாஹ்வுடைய ஆஷிகீன்கள் அவர்களுடைய நிலைமை அன்பர்களே, மகான்களுடன் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா அவர்களுடைய இறை நேசர்களுடன் நாம் சுஹபத்திலே அவர்களுடன் இருக்கின்ற பொழுது இது மாதிரியான தன்மைகளை உண்மையான ஆஷிகீன்கள், உண்மையான இறை நேசர்கள் எப்படியெல்லாம் அல்லாஹ்வை காதலித்தார்களோ, எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ, அவைகளிலே சிலவற்றையாவது அல்லாஹ் நசீபாக ஆக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இருந்தோர் புரிவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது ஒரு அரசர் இருந்தார், அவர் கூட ஒரு மந்திரி இருந்தார். எஜமா அந்த சம்பவத்தை சொன்னாங்க. அதாவது அவர் எது செஞ்சாலும், எது நடந்தாலும் நல்லதுன்னு சொல்லுவார். அல்லாஹ் நல்லது தான் செஞ்சான். எது செஞ்சாலும் அவருடைய நாவலை எப்போதும் வர்றது, அல்லாஹ் எது செஞ்சாலும் அல்லாஹ் நல்லது தான் செஞ்சான், நல்லதுக்கு செஞ்சான். ஒரு நாள் அரசரும் மந்திரியும் காட்டுக்கு போகிறாங்க. போய் அங்கே மரத்திலிருந்து அமைச்சர் மேலே ஏறி, மந்திரி மேலே ஏறி பழத்தை வெட்டுறாரு. வெட்டும்போது அந்த அரிவாள் கீழே விழுந்து அவருடைய காலை வெட்டிடுது. அரசருடைய காலில் ஒரு விரலை வெட்டிடுது. அப்போ மேலேருந்து அவர் சொல்கிறாரு, அல்லாஹ் செஞ்சது நல்லது தான் அப்படின்றாரு. அரசருக்கு கோவம் வந்துடுச்சு, என் காலை வெட்டி என்னுடைய ஒரு விரல் போயிடுச்சு, இவன் நல்லதுன்னு சொல்கிறான், கீழே வாடான்னு சொல்லி அவனை கொண்டு போய் நேராக ஜெயிலில் போட்டார். ஏன் கால் ஒரு விரல் போயிடுச்சு, உனக்கு அல்லாஹ் நல்லது, உனக்கு போயிருந்தா தெரியும். அப்போ ஜெயிலில் போகிறான் அந்த மனுஷன். அந்த மந்திரி ஜெயிலுக்கு உள்ளே போகிறாரு. போகும்போது சொல்கிறாரு, அல்லாஹ் செய்கிறதெல்லாம் நல்லது தான் செஞ்சான்னு சொல்கிறார். ஜெயிலில் போகிறாரு, அப்பவும் சொல்கிறாரு. அன்பர்களே, அரசர் கோவம் வந்து ஜெயிலில் போட்டார். 6 மாதம் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு ஒரு நாள் அரசர் மறுபடியும் வேட்டைக்கு போகும்போது அரசர் ஒரு இடத்துல தூங்கிடுறாரு. தூங்கினதுக்கு பிறகு கூட வந்தவங்கலாம் கொஞ்சம் நகண்டு போயிடுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு சிங்கம் அந்த இடத்துல வருது. வந்து அவரை சாப்பிடுவதற்காக வருகின்றது. வந்து அவர் அப்படியே மோப்பம் பிடிச்சி பார்க்குது. ஆனால் அவர் காலில் அந்த விரல் கட்டானதின் காரணமாக, விரல் துண்டித்ததின் காரணமாக அந்த விரலில் ஒரு கட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த கட்டிலேருந்து கொஞ்சம் சீவு வந்துட்டு கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்குது. அப்போ சிங்கம் நல்லது தான் சாப்பிடும், கெட்டதை சாப்பிடாது. வந்து அப்படியே மோப்பம் பிடிக்குது, காலை பார்க்குது, காலில் பேண்டேட் இருக்குது. அதை பார்த்தா அதுலேருந்து சீல் வருது. அதை மோப்பம் பிடிச்சிட்டு இது கெட்ட சடலம்னு சொல்லிட்டு போயிடுது. இவர் பார்க்குறார், பார்த்துக்கிட்டே இருக்கிறார், முடிச்சிடுறாரு. அமைதியாக படுத்திருக்கார், மையத்து மாதிரியே படுத்திருக்கிறார் அரசர். அப்போ காலை மோப்பம் பிடிச்சிட்டு அந்த சிங்கம் போயிடுது. அப்போ தான் இவருக்கு ஞாபகம் வருது, ஆஹா, மந்திரி சொன்னாரே அல்லாஹ் செய்வதெல்லாம் நன்மை என்று சொன்னாரே, உண்மை அல்லவா? அது மட்டும் நம்ம கால் அந்த விரல் கட்டாகலன்னு சொன்னால் நமக்கு இந்த மாதிரி நேராக மந்திரி கிட்ட மந்திரியை ஜெயிலில் இருந்து கூட்டிகிட்டு வந்து மாலையெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு போகும்போது திரும்ப, ஆமாம் எனக்கு சொன்னீங்க சரிதான், அல்லாஹ் செஞ்சதெல்லாம் ஹைரண்டு, நீங்கள் 6 மாதம் ஜெயிலில் கடந்து வேதனை அனுபவிச்சிங்களே, அதுவும் அல்லாஹ் செஞ்சதெல்லாம் நன்மைன்னு சொன்னீங்களே, என்னன்னு கேட்குறாரு. அப்போ அந்த மந்திரி சொல்கிறாரு, இல்லைங்க, நான் மட்டும் ஜெயிலில் இல்லாமல் உங்கள் கூட இருந்திருந்தா நானும் உங்கள் கூடவே தான் இருந்திருப்பேன், நானும் உங்கள் பக்கத்தில் தான் படுத்திருந்திருப்பேன்.
உங்கள் காலில் சீ வந்துச்சு, உங்களை சிங்கம் உங்களை சாப்பிடல, நான் நல்லவன் நினச்சி என்ன சாப்பிட்ருக்கமே, அதனால் என்ன ஜெயிலில் அல்லாஹ் போட்டதும் கயிறு தான். இந்த சம்பவத்தில் என்ன சொல்ல வர்றாங்க எஜமா என்று சொன்னால், அன்பர்களே, ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனுக்கு எல்லாம் நலவுதான் செய்வான், எந்த தீங்கு செய்ய மாட்டான். அதனால் அன்பர்களே, அல்லாஹ் நம்முடைய மௌலா என்று சொன்னால், அல்லாஹ் நம்முடைய காதலன் என்று சொன்னால், அல்லாஹ் நம்முடைய மஹபூப் என்று சொன்னால், அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நன்மையாகத்தான் இருக்கும். அதனால் அல்லாஹ் எதையெல்லாம் நம்முடைய விஷயத்திலே செயல்படுத்துகின்றானோ அல்லாஹுடைய செயல்பாட்டிலே நாம் ராசியாக இருப்பது கடமை என்பதையும் நிஜமாக அவங்க தெரியப்படுத்துறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन व बारिक व सल्लिम अल्लाहुम्मा ला इलाहा इल्ला अंता या अल्लाह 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 ला इलाहा इल्ला अंता ला इलाहा इल्ला अंता या अल्लाह ला इलाहा इल्ला अंता لا إله إلا أنت يا الله لا إله إلا أنت يا الله لا إله إلا أنت أستغفرك يا الله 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 أستغفرك يا بصير أستغفرك يا بصير أستغفرك يا بصير أستغفرك يا بصير أستغفر الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار أستغفر الله المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحصي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور يا الله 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 يا الله
یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ صلی اللہ علی سیدنا محمد الحبیب صلی اللہ وسلم علیہ اللہ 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 الفاتحہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ سیدنا الحمدللہ رب العالمین قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی اللہم صلی علی سیدنا محمد وعلی اللہم صلی علی سیدنا محمد اللہم ربنا اوصل ثواب ما قرأنا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الی روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الی ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصاً الی روح سیدنا علی کرم اللہ وجہہ الکریم ثم الی روح سیدتنا فاطمہ الزہراء رضی اللہ عنہ ثم الی روح امیر المؤمنین سیدنا امام الحسن و سیدنا امام الحسین ثم الی ارواح جمیع شہداء کربلا خصوصاً الی روح سیدنا و مولانا سیدنا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی ثم الی روح خواجہ معین الدین الاجمیری ثم الی روح سیدنا الشیخ محی الدین ابن العربی ابی الحسن خیر خان نظام الدین محبوب الیہ ثم الی ارواح جمیع اولیائک و جمیع مشائخ السلاسل خصوصاً الی روح حضرت نوری شاہ علیہ الرحمہ ثم الی روح عارف الدین منیر الدین رضیہ سلطان صدیقہ ثم کشور ثم خصوصاً الی روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی ثم الی روح امی سیدہ ممتاز بیگم ثم الی پاما ثم سیدہ شہناز بیگم ثم اختر کوثر ثم حمیدہ خانم ثم قیومی شاہ ثم الی روح سید احمد صاحب ثم الی روح محمد علی صاحب ثم الی اقبال صاحب ثم الی روح حسن مولا ثم الی روح شیخ علی شاہ ثم الی روح شاہل ثم الی روح ذاکر ثم الی روح شوکت العامری ثم الی روح بشیر فیضی خصوصاً الی روح عبد القدوس عامری اللہم اغفر لہو ورحمہ اللہم اغفر لہو ورحمہ اللہم اغفر لہو ورحمہ وکفر عنہ سیئاتہ وادخلہ فی رحمتک الکاملہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنان اللہم وسع قبرہ اللہم نور قبرہ اللہم نور قبرہ اللہم نور قبرہ اللہم ادخلہ فی جنات الفردوس یا کریم یا غفار یا رحیم یا اللہ ثم الی روح تجمل ولی المعیز ثم الی روح مشتری بیگم ثم الی روح ثبوتی شاہ ثم الی روح سید رشید صاحب اللہم ارفع درجاتہ عندک یا ارحم الراحمین ثم الی روح ثبوتی شاہ جمالی
اللهم ارفع درجاته اللهم ارفع درجاته اللهم ارفع درجاته اللهم انزل عليه رحمتك التي انزلتها على الخاصين الكاملين المقربين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اللهم اشف مرضانا كلهم یا شافی لا شافی الا انت یا شافی اشفیہم شفاء کاملا عاجلا مستمرا اللہم اشفی اخی اللہم طول حیاتہ وانفعنا بطول حیاتہ اللہم طول اعمار اولادنا وازواجنا اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم اللہم طول اعمار احبائنا اللہم اشفی حسن قاسم شفاء کاملا عاجلا مستمرا یا شافی لا شافی الا انت یا شافی اشفیہ شفاء کاملا عاجلا مستمرا یا محیی طول حیاتہ آمین یا حی یا قیوم طول حیاتہ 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 واحفظہ من جمیع الامراض والآفات والمصیبات انک علی کل شیء قدیر اللہم ارحمہ یا رحیم یا رحیم یا کریم اللہم اشفی مرضانا کلہم اللہم ربنا اشفی سید شاہد شفاء کاملا عاجلا مستمرا یا ارحم الراحمین یا ارحم الراحمین انک علی کل شیء قدیر اللہم اشفی تبسم ڈاکٹر اللہم اشفی مرضانا کلہم یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا بدیع السماوات والارض یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم یا حی یا قیوم اشرح لنا صدورنا ویسر لنا امورنا وحسن لنا مرادنا اللہم تقبل دعانا بجاہ سید المرسلین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.